بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، امید کرتا ہوں آپ سب خیر و عافیت کے ساتھ ہوں گے۔ ایک چھوٹی سی ریکویسٹ، اگر آپ نے میرا یوٹیوب چینل ابھی تک سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کر لیں اور بیل کے بٹن کو دبا دیں تاکہ آنے والی ہر نئی ویڈیو کا نوٹیفیکیشن آپ کو بر وقت ملتا رہے۔ تو آج کا ولاگ کرتے ہیں شروع۔ آج میں کھیتوں میں ایک معصوم سے لڑکے کے پیچھے آیا ہوں۔ معصوم وہ اس طرح ہے کہ وہ معصوم ہے کہ نہیں؟ نہیں معصوم، ایک ٹک ٹاکر ہے اور کافی اس کے فالوورز ہیں ٹک ٹاک پر، آپ اس کی ویڈیوز اکثر دیکھتے ہیں ٹک ٹاک پر۔ آج میں آپ سے اس کی ملاقات کرواؤں گا اور آپ کو بتاؤں گا، آپ سے شیئر کریں گے کہ وہ کس طرح ٹک ٹاک پر اتنی جلدی فیمس ہوا۔ یہ جناب علی بھائی ہمیں مل گئے ہیں یہاں پہ، تے علی بھائی ہور سناؤ ٹھیک ٹھاک ہو؟ اللہ کرم۔ اچھا مینوں یہ دسو کہ کتنا جناب اتنی جلدی ٹک ٹاک تسی اتنے فیمس ہو گئے کہ سارے تانوں دیکھدے آ؟ بس یار محنت رنگ لائی ہے، ٹھیک ہے، دن رات محنت کیتی آ۔ کنی کی محنت کیتی ہے؟ یہ سمجھ لو کہ 24 گھنٹے میرا یہی ہوندا سی کہ ٹک ٹاک چلانی ہے، یہ بارے ویڈیو بنانی ہے۔ اچھا ٹھیک ہے، ਘਰ ਵਾਲਿਆਂ ਨੇ ਡਾਂਟ ਦੇਣਾ 24 ਘੰਟੇ ਯਾਰ ਵੀਡੀਓ ਨਾ ਬਣਾ, ਅਤੇ ਮੇਰੀ ਇਹੀ ਹੁੰਦੀ ਸੀ ਕਿ ਯਾਰ ਵੀਡੀਓ ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਨਵੀਂ ਵੀਡੀਓ ਬਣਾਵਾਂ ਤਾਂ ਕਿ ਵਾਇਰਲ ਹੋਵੇ। ਅੱਛਾ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਸੀ ਕਿੱਦਾਂ ਇੱਥੇ ਖੇਤਾਂ ਦੇ ਵਿੱਚ ਕਿੰਨੀ ਮੁਸ਼ਕਲ ਦੇ ਨਾਲ? ਅੱਛਾ ਜੀ, ਹੁਣ ਚਾਹ ਪਾਣੀ ਤਾਂ ਪੁੱਛ ਲਓ। ਚਲੋ ਪੁੱਛ ਲੈਂਦੇ ਹਾਂ ਭਾਈ ਚਾਹ ਪਾਣੀ। ਅਸੀਂ ਜਨਾਬ ਇਹਨਾਂ ਦੀ ਵੀਡੀਓ ਦੇਖ ਕੇ ਟਿਕਟੋਕ 'ਤੇ, ਫਿਰ ਮੈਂ ਅਤੇ ਨਾਲ ਮੇਰਾ ਦੋਸਤ ਆ, ਅਸੀਂ ਦੋਨੋਂ ਇੱਧਰ ਆਏ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਲੱਭਦੇ ਬੜੀ ਮੁਸ਼ਕਲ ਦੇ ਨਾਲ ਇਹ ਲੱਭੇ ਆ, ਅਤੇ ਖੇਤਾਂ ਦੇ ਵਿੱਚ ਆਪਣਾ ਕੰਮ ਕਰਨ ਦੇ ਸੀ, ਨਾਲ ਟਿਕਟੋਕ ਦੀਆਂ ਵੀਡੀਓ ਬਣਾ ਰਹੇ ਸੀ, ਇੱਦਾਂ ਹੀ? ਹਾਂਜੀ ਹਾਂਜੀ ਬਿਲਕੁਲ ਇੱਦਾਂ ਹੀ, ਨਾਲ ਵੀਡੀਓ ਬਣਾਈ ਦੀ, ਨਾਲ ਆਪਣਾ ਕੰਮ ਕਰੀ। ਅੱਛਾ ਇਹ ਸ਼ੋਅ ਕਿੱਦਾਂ, ਕਿਹਨੇ ਕਿਹਾ, ਕਿਸੇ ਨੇ ਕਿਹਾ ਜਾਂ ਆਪ ਹੀ ਦਿਲ ਦੇ ਵਿੱਚ ਆਇਆ? ਕਿੱਦਾਂ ਪਤਾ ਚੱਲਿਆ ਕਿ ਟਿਕਟੋਕ ਆ ਅਤੇ ਵੀਡੀਓ ਬਣਾਉਣੀਆਂ? ਬਸ ਐਵੇਂ ਹੀ ਨਾ, ਸ਼ੁਰੂ ਤੋਂ ਫਨੀ ਸੀ ਛੋਟੇ ਹੁੰਦੇ ਤੋਂ, ਠੀਕ ਆ, ਅਤੇ ਪਹਿਲੇ ਚਲਾਉਣਾ ਹੁੰਦਾ ਸੀ ਲੋਕਾਂ ਦੀ ਵੀਡੀਓ ਤਾਂ ਕਾਪੀ ਕਰਨੀ, ਲਾਈਕ ਕਰਨੇ, ਠੀਕ ਆ। ਫਿਰ ਮੈਂ ਸੋਚਿਆ ਕਿ ਯਾਰ ਮੈਂ ਕਿਉਂ ਆਪਣਾ ਟੈਲੈਂਟ ਵਿਖਾਵਾਂ, ਮਤਲਬ ਕਿ ਮੈਂ ਖੁਦ ਵੀਡੀਓ ਆਪਣੀ ਤਿਆਰ ਕਰਾਂ ਸਹੀ, ਜਿਹੜੀ ਮਤਲਬ ਕਿ ਦੁਨੀਆ ਮੇਰੀ ਕਾਪੀ ਕਰੇ ਵੇਖੇ, ਠੀਕ ਆ, ਅਤੇ ਇਸ ਵਾਸਤੇ ਬਸ 6 ਮਹੀਨੇ ਤੋਂ ਮੈਂ ਕਰ ਰਿਹਾ ਵਾਂ ਵੀਡੀਓ ਚਲਾ ਰਿਹਾ। تو ناظرین میں بتانا چاہتا ہوں کہ ان کی جو ٹک ٹاک آئی ڈی ہے اس پر اس وقت 100,000 سے زیادہ فالوور ہیں ان کے، تو کافی ویڈیوز ایسی ہیں جن پہ ان کے ملین کے حساب سے ویوز ہوتے ہیں، تو ان کی بھی یہی بات ہے کہ اگر محنت کریں گے تو وہ محنت جو ہے وہ رنگ لائے گی۔ تو آپ بھی محنت کریں، کسی سے جیلس مت ہوں، اپنا کام کریں، اپنا کنٹینٹ جو ہے وہ دیں، وہ دکھائیں لوگوں کو۔ علی بھائی اس وقت اپنی بھینسوں کا چارہ کاٹ رہے ہیں، یہ سارا چارہ انہوں نے کاٹا اپنے ہاتھوں سے، ساتھ میں اور بھی لگے ہوئے ہیں لیکن زیادہ تر چارہ یہی کاٹ رہے ہیں۔ تو علی بھائی آپ نے اپنی ٹک ٹاک آئی ڈی وہ نہیں بس کو بتایا کہ کس نام سے ہے؟ یار ٹک ٹاک میری آئی ڈی ہے علی میسی۔ علی میسی کے نام سے، علی میسی کے نام سے ان کی ٹک ٹاک آئی ڈی ہے۔ تو آپ بھی دیکھیں، بہت اچھی ویڈیوز بناتے ہیں، تو یہی وجہ ہے کہ اتنی اچھی ویڈیو بناتے ہیں کہ 6 مہینے کے اندر یہ ٹک ٹاک پر بہت آگے چلے گئے ہیں اور ان کے فالوور بھی بہت زیادہ ہیں۔ دوستو آج دے ولاگ نو ایتھے ختم کر دیاں، تے انوار بھائی دی کی نام یوٹیوب نو سبسکرائب کرو، تے جڑی بیل آئیکن وا اینوں نپا دو تاکہ آن والی ویڈیو تہاڈے تک جلدی پہنچ سکے۔ اللہ حافظ۔